Bonjour. Je sais que tu sais et tu sais que je sais. Aujourd'hui, je voulais sortir un petit peu de la rhumatologie pour étudier un dossier très épineux. ما كنتش حبيت نهضر عليه نهائيا ولكن il y a beaucoup d'insistance. On m'a demandé mon avis et mon expérience, puisque j'ai de l'expérience, comme vous dites, sur le divorce. Eh oui, at-talaq, le divorce. C'est un sujet que plusieurs personnes ne veulent pas en parler parce que تيتشائموا منه فعلا تيألم وتيأسف بحيث أنه يلا هذه واحد 4 أيام واحد السيدة قالت لي من قاضية فاس تتحكم قالت لي تيدوز بين يديها نهار الخميس من 300 حتى 500 طلاق نهار الخميس بوحدو. يا من عم الله شحال الناس يتطلقوا في المغرب وشحال الناس يتفارقوا وشحال الناس ما تيبقاوش مجموعين بيناتهم. وزادتني قلت لها انتينا قالت لي انا عمري ما نتزوج ما غادي نتزوجش لان هذاك الشيء تنشوف قدام عينيا ما فيه ما يتشاف. Voilà pourquoi beaucoup de mes amis Facebookers m'ont demandé par Messenger de parler sur le divorce. De parler du divorce. Eh bien, avant de parler, je vais évoquer l'historique de la chose. غادي ندخلوا للقرآن. القرآن تيبيح لك بجوج بوحدة مثنى وثلاثة ورباع وإن خفتم ألا تعدلوا فواحدة. هن لباس لكم وأنتم لباس لهم ولا تذروها كالمعلقات. Tout est ouvert. Le dialogue, la discussion est ouverte في القرآن. وتنتفهموه وتنعرفوه وما كاين حتى مشكل واللي ما تعرفوش خصو يعاود يتعلمو يقرا شي شويه. الحديث هو واضح. تؤخذ المرأة على جمالها ونسبها ودينها. وعاود كاين واحد الحديث يقول لك أبغض الحلال عند الله هو الطلاق. C'est-à-dire il déconseille le divorce. C'est déconseillé من النبي صلى الله عليه وسلم. دابا غندخلوا لي كوتيم ديالنا العوائد ديالنا لان هذا الشيء كاين الدين وكاين العوائد. الوغ العوائد هي انه الناس بدات يفهموا بان الا طلقت المراه ما عندها حتى اوكان افنيغ وتيكون الدراري والفرد والراجل تيكون تيبغض عليها وتيمكن له يطلق داك الدراري ما تيبقاش يفتش عليهم ما تياكلهم ما تيشربهم. الوغ الاب ديال داك المراه ديال اللي غادي تجوج يقول له نكتبوا في ظهر صداق 2 مليون 3 مليون 20 مليون 50 مليون باش النهار اللي طلقتيها تعطيها داك الفلوس. كاينه حاجه اخرى اللي تضحك وماشي تضحك تتألم بالعكس. هذا واحد الفيلم دوزو وشفتو في سينمات الزهوة هادي شحال هادي ولكن دوزو حتى في التلفزيون. كاين عندنا في العوائد ديالنا الا حلفتي وفعلا ما خصكش تحلف. إلا حلفتي بالله خصك تصوم 3 أيام سي تري بون. ولكن إلا قلتي عليا بالحرام وزدتيها آخر وثالث خصك تطلق مراتك. وش عندك هاد المراه هادي مسكينه جالسه في الدار تتصوب وتتعوط وداك الشيء وانت تمشي تحلف لي بالحرام انت تتبيع وتمشي مع شي واحد وطلع لك الدم ومنين حلفتي بالحرام صافي مشات عليك المراه. وهذاك الفيلم اللي شفتو عجيب تيفتش على راجل مراته لانه كان طلقها لا حلف بالحرام اخر وثلاث جا فتش على صاحبه باش يتزوج بها واحد ليله ولا ليلتين والله غدا يطلقها باش يعاود يردها. C'est un peu actuellement en 2018 mieux que ça. كنت تكون دايس في الطوموبيل دائما وتسمع نشاط الجويه مع 3 العشيه نشاط ماشي جويه نشاط قضائيه. الرشا القضائيه تيقول له ما حضرش نحكموا عليه بالطلاق على حساب القانون وداك الشيء هذاك وتيطلقوا المراه من راجلها في المحكمه. الى غني اون سيغتان كونفوزيون خلطت الامور entre la religion العوائد التربيه et la définition de la femme par rapport à l'homme. Et c'est sérieux. Est-ce que l'homme est l'égal de la femme واش المرأة تساوي الراجل قد
باش يغوتوا له ارث بحال الشهاده هكذا. نو، واش الراجل يساوي المراه بحال قد واش الراجل فوق المراه؟ Est-ce qu'il est l'égal de la femme? Est-ce qu'il est supérieur à la femme? Moi, personnellement, j'ai toujours comparé l'homme et la femme comme ce bouton de chemise et cette ouverture. Je les ai toujours comparés depuis la nuit des temps. Un bouton et l'ouverture de chemise. Voilà, l'homme et la femme, c'est quelque chose de complémentaire. C'est une complémentarité. La femme, c'est ni l'égal, ni l'inférieur de l'homme, ni la supérieure de l'homme. Il y a une complémentarité entre les deux. Et là, on continue à penser et à rêver de ce qui se passe aujourd'hui, après avoir parlé de l'historique. Eh bien, المرأة تبقى تحلم ملي تكون عندها 20 عام تتفتش على راجل وتتشرط تبقى تشرط ولا ما جايبش يلاه توصل 30 عام. ملي توصل 30 عام تدخل لك مصابيج جبر شي واحد غزيول وعنده فليسات. ملي توصل 40 عام تدخل لك مصابيج جبر شي واحد يتعاونوا على الزمان، انا نعطيه هو يعطيني. ملي توصل ل 50 عام تدخل له غير اجي انا نوكلك ونشربك مرحبا بك. او تيتزوجوا تيتزوجوا وي لي ديفورس ما كانوش في هاد الكثره اللي موجوده الان، وما كانوش مفضوحين. راجل تيطلق المراه وتيديها لدار باها ولا دار خاها ولا دار عمتها والامور تدوز وكل شيء هكذاك. دابا ما بقاش لي لوندومان ابري ان مارياج دي شونت. Alors il déchante et il y a de la trahison, خيانة. Il y a l'entourage، الوسط العائلي فين تعيش. المرأة تقول لك أنا نجيب يما وبا يجلسوا معايا، والراجل تيقول لا لا، وهو تيجيب يما وبا وتيعاملها معاملة ماشي لائقة. هي مادة عاود الفلوس. هي تتقايد تشوف الناس صحاباتها تيخرجوا ويدخلوا وعندهم وهو ما عندوش إمكانيات اللي يطلع لها الدم. هي لي زونفون دراري عاود تيكونوا ما مربيينش ما مقطرينش ما معوطينش، يبقى الراجل تيحماق والمرأة تتحماق. Et puis c'est des lendemains qui déchantent. Alors de deux choses l'une. Ou bien c'est la cohabitation. أنا جالس في بيت وهي جالسة في بيت، أنا تنعس في فراش وهي تتنعس في فراش، ما تتهضروا تجيو ناكلوا ونشربوا وكل واحد قاب الطريق ديالو. وهادشي عارفو، ما حبيتش نذكر الاسماء. عادات ديال لي كوب، عادات ديال العائلات عايشين بهذا الشكل وتيبقاو غير تعملوا داك لا كوميدي الى متى؟ حتى الله القضاء من عليها، حتى تيضرب موته ولا تضرب موته عاد تيرجع داك الطلاق افيكتيف اوف ان سولاجمون، ولا تعملوا لو ديفورس على جابونيز. ما تعرفوش اليابانيين كيف تعملوا تيتحابوا بيناتهم، تيتزوجوا، تيمشيو يدوزوا شهر العسل، تيركبوا في الطياره وتيدخلوا من باب وحده يد في يد، ولكن بعد شهر تيخرجوا، هي تخرج من باب وهو تخرج من باب، طلقوا بعد قبل ما يدخلوا للدار. ولا عود المصيبه اللي تتوقع هي انه الراجل ملي تيطلق المراه، موجود في فرنسا بزاف بكثره، تيطلق المراه تيجي المحكمه تحكم عليه وتيخوي الدار، تيخلي يعطيها الفرد، تيعطيها داكشي كله حتى تيدق ما جبرش يسكن. داك الفلوس اللي تيتخلص بهم ما كافينش باش ياكل ويوكل الولاد ديالو، ما جبرش فين ينعس، تيبدا ينعس الطوموبيل، تيبدا يحسن بالتخبيعه في البيرو ديالو، حتى واحد المره تمشي له الطوموبيل، حتى واحد المره تيخدم الخدمه، حتى واحد المره تيعيطوا له اس دي اف. هادو واقعين في فرنسا. Et puis les enfants peuvent subir un choc violent après un divorce. Ils ne comprennent pas. يكون عنده 5 سنين ولا يكون عنده 50 عام، تيشوف باطل إماه ما تتفهملوش وتيتألم وتكتشي ملي تيبدا يوقع دي كوبا. تنعيط لهم أنا لي كوبا، واحد تينتقم من الآخر ونساو الوقت فاش كانوا عايشين مجموعين، وتتقول له أنا تنموت عليك وهو تيقول له أنا تنموت عليك. Et puis ça ne va pas. Et la mort arrive. عاود المشكله تتوقع تدخل في المراه ولا في الراجل، لانه ملي تيموت
تيجيو باه ويما يورثوا في ذاك الدار ولا في ذاك المحل وتتوقع المشاكل. Et la vengeance continue. Et alors, que faut-il faire? Il faut se quitter en ami quand ça ne marche pas. Mais se quitter en ami, oui, c'est très facile à dire. C'est très très facile à dire. Et là, ce qu'il faut, sur lequel j'insiste, le mariage, ce n'est pas l'amour. On peut se marier et ne pas tomber amoureux. Le mariage, c'est un contrat de raison. On se définit au départ de quoi il s'agit et qu'est-ce qu'on vise dans la vie. Et après, si l'amour arrive, tant mieux. S'il n'arrive pas, tant pis. Le mariage, c'est exactement comme un de mes amis, il l'a comparé à un sac à dos. كل واحد فينا أنا الراجل تنجيب واحد الساك أدو هز الباجاج ديالي فوق ظهري والمرأة تجيب لو ساك أدو هزا الباجاج ديالها فوق ظهرها. شنو هاد الباجاج؟ هاد الباجاج هي العائلة ديالها، النسب ديالها، هي كيفاش تعلمت، كيف عاشت، كيف تربات، كيف نمات، كيف قرات، واش تخدم ولا ما تخدمش. تجي داك لو ساك أدو عامر، واش قابل على داك لو ساك أدو؟ واش هي قابلة على لو ساك أدو ديالك؟ ديك الساعة غادي نمشي. Donc il ne faut pas faire de confusion entre l'amour, amour platonique, amour sexuel, amour entre un homme et une femme, et actuellement, malheureusement, amour entre deux êtres humains, et le contrat de mariage. Alors, ce que je vous souhaite, qu'est-ce que je peux vous souhaiter? Que tout se passe dans de bonnes conditions, qu'il y ait amour, qu'il y ait mariage, qu'il y ait divorce, et là, tout marchera très bien. Merci beaucoup. Bonjour les Marocains. Au revoir, je vous aime et je dis vive le Maroc.